Mevanên heja hûn bixêr hatine vê çalakiya Kitêbxaneya Kurdî ya Stokholmê bi münasebeta Roja Zimanê Zikmakiya Navneteweyî. 21 sibatê Roja Zimanê Zikmakiya Navneteweyî ye. UNESCO-ye ev roj di sala 1999 de tayîn kir û civata giştiya neteweyên yekbûyî ew di sala 2002 de resmî qebûl kir. Ev roj ya bîranîna şoreşa serxwebûna zimanî ya gelê Bengalî li hember Pakistanê ye. Lê ew ji bo piraliya zimanî û çandî û pirzimaniyê handin û teşwîq e. Tûvê Skotna bi Kangas di warê mafên zimanî de pisporeka navdar e. Ew bi afirandina têgeha lingwîsîzmê ango ferq û cudahîkirina mirovan ji ber zimanê wan tê naskirin. Wê ji 50 kitêban zêdetir nivîsîne û edîtoriya wan kiriye. Berhemên wê ji bo bêtir ji 6 zimanan hatine wergerandin. Agehdariyên bêtir derbarê kar û xebata wê di malpera wê de hene. Tûvê Skotna bi Kangas ji ber rewşa tendurustiya xwe nikaribû bi münasebeta Roja Zimanê Zikmakiya Navneteweyî seminareke bide. Lê wê camêrane destûr da Kitêbxaneya Kurdî ya Stokholmê ku seminara wê ya li ser mafên zimanî û rewşa zimanê kurdî ya ku wê di sala 2018 de li Parîsê dabû pêşkêş bike. Teksta seminarê bi îngilîzî ye. Min Newzat Hirûrî tekst kir kurdî û dê ji wara bixwînim. Navê seminara Tûvê Skotna bi Kangasê ev e. Geşkirina zimanekê zikmakî yê ku zarokek yê kurd ji ber komkujiya zimanî nizane. Gelo mafên mirovî yên zimanî hene. Ev seminar di konferansa navneteweyî ya edalata zimaniya kurdan û aliyên wê yên hiqûqî û cugrafîk hatibû pêşkêşkirin. Zanîngeha Parîsê, Zanîngeha Rûganê û Enstîtuya Kurdî ya Parîsê ev konferans di 12 meha dehê ya sala 2018 de çêkiribû. Just Jungerdan di nivîseka xwe ya sala 2018 de behsa encamên şikestina derbeya yan jî kudeteya sala 2016 ya li Tûrkiyeyê dike û dibêje ku ji bo pûçkirina derbeyê dewletê kampaniyeka paqijkirinê di nav esker, polîs, hakim, dozger û karmendên din yên sivîl û di nav akademîsyen, mamoste û doktoran de jî bi rêve biriye. Her wiha zanîngeh, xaniyên xwendekaran, dibistan, radyo, rojname, ajansên nûçeyan, kovar, weşanxane, rêxistinên alîkarîkirina feqîran û rêxistinên din yên civaka sivîl hatine girtin. Karê bazirganiyê ji xwediyên wê hatine standin û berpirsyarên şaredariyan yên hilbijartî ji postên wan hatin avêtin û qeyyûmên AKP li cihên wan hatine danîn. Bi bahaneya pûçkirina derbeyê 8,000 kes hatin girtin, 107,000 kes ji karên wan hatin avêtin. 3,000 dibistan, xaniyên xwendekaran û zanîngeh hatin girtin û 4,400 hakim û dozger ji karî hatin dûrxistin. Komisyona Venîsyayê ku desteya şêwerkariyê ji bo qanûnên bingehî ya Meclîsa Ewropayê ye, di rapora Komisyona Ewropayê ya derbarê demokrasiya bi rêya qanûnê ya sala 2017 derbarê rewşa siyasî ya Tirkiyeyê dibêje ku sîstema nû ya serokkomariya li Tirkiyeyê dibibe sebeb ku desthilateka bi cihanîne ya derhet bikeve destê serokkomarî û kontrola parlamanê li ser wê desthilatê zaîf bibe. Û berpirsyariya demokratîk ya serokkomarî di rastiyê de tune ye. Di rewşeka wiha de ji bo sexbêrkirin û geşkirina zimanê kurdî di paşerojê de çi lazim e? Joshua Fishman li ser bingehê ku dêw bav yan civak zarokên xwehînî zimanê xwe dikin yan na, pîvaneka 8 dereceyî ji bo nirxandina man yan nemana zimanekî daniye. Dereceya yekê ziman di perwerde, kar, medya, îdareya hukûmetê û seranserî welatî de tê bikarînan. Dereceya duyê ziman ji bo medyaya deverî û herêmî û xizmetkariyên hukûmetê tê bikarînan.
درجه سیه خلک دوره و حرمه و کسین بیانی زمانی ده کاری ده بکار دینن. درجه یا چاره زاروک بریا پرورده فری خواندن و نویساندن از زمانی ده بن. درجه یا پنجه مزون و بچوک به زمان خواده آخوون و نویسینا وی تجباکه ده باش بلاوه. درجه یا ششه مزون و بچوک به زمان خواده آخوون و جبو زاروکان زمان یکیه. درجه یا هفته کسین خودی زاروک تیرا خواه زمان خود زانن کوپه به کسین مزنطر را بپیون لی او وی زمانی دوری زاروکین خواه ناکن. درجه یا هشته کسی کو زمان خواه بکارده اینن تنه باپیرو داپیرن. درجه یا یکی حتا ششه نیشان ددن کو زمان تی سغبیر کرن. درجه یا هفته و هشته دیاردکن کو کسین مزن زمان خواه دوری زاروکان ناکن و ایدی زاروک زمانه که دن بکارتینن. ایرو زمان کردی جه درجه یا سغبیر کرن و چافدری کرن دوره. جه غیری پیوانا فیشمانی پیوانن دنجی هنه. جوان پیوانان یا جون ادواردز 1992، لینور گرینوبل و لینسی وایلی 1998، اونسکو 2003 و 2011، پول لویس و گاری سیمونز 2010، پیوانوان بناوه ایگیتز آن ایگا ای دا سا به انگلیزی Expanded Graded Intergenerational Disruption Scale، به کردی پیوانا برفرهکری یا قطبون زمانی دناف برا نفشانده. حال حاضر کارنامه یا هری تکوز اوه یکو ایلدیا آنجی یورپیان لنگویج دایورسیتی فر اول آنکو بکردی پرزمانی اوروپای جبو همویان پیش خستیه. بیوانوان ایو لا وی بار آنکو یورپیان لنگویج ویتلیتی بارومیتر بکردی بارومیتره یا گشبون زمانی لأوروپای درجه یا سغبیرکرن زمانی دناو کومکی ده مقایسه دکه. یوهانا لاکسو، انلی سرهیما، سیا سپیلو پولو اوکرمارک و ریاتا تویفونن دروپلا سهوسه ده یا کتیبا خوایا سال 2016 تاواتس اوپنلی ملتی لینگوال پولیسیز اند پراکتیسیز یا کو بکردی بر به سیاست و تدبیرن وکری ین پرزمانیه دبیجن کو ایو لا وی بار متوده کام کمله جبوکو بریا داتا و هجمارن لکولینا میدانی بیزانین که جبو خلاص کرنا زمانه کی جمرنه دوی چه گوهرتن ده سیاست و تدبیرن زمانی ده بین کرن. آلافکاره انکو تول کیته ایو لی و باره جبو بکارانینا نتیجاری ده انترنت ده پیداده به او جبینج پارچهان بکته. پارچه یا یکی ریبرا آلافکاره ایو لی و بار. پارچه یا دوی پرسنامه یا لیکولینا میدانی یاکو بریاوی آگهداریان تطبیقی دین جواندن. پارچه یا سی ناساندن سیستما پیوانه یا ایو لی و باره یاکو ریا خبتاندن برسوین جدا ین پرسنامه یا لیکولینا میدانی بردستکه. او پارچه یا چاره شروع وکرنن هجمارکی و ستاتستیکی ین سیستما پیوانه. پارچه یا پنجه قالبک جبو چکرنا دیاگراما جمسرکی و گاون پراکتیکی ین چکرنا وی. هجایا کو او آلافکار آن کو تولکیت جبو زمان کردی لولاتن جدا بیبکار اینان. لی مخابن لی کولینن میدانین برفره ین پیویست ده حال حاضرته بلکی جبلی کردستان عراق نممکنن چونکو داتاین بنگهینجی ین پیویست درباری کردان نینن. زمانن گیمانیان انکو مینوریتیان ینکو پروژه الدیا لیکولین لسرکر اف بون. استونیایی لفینلندای، مجری لسلووانیا و آوستوریای، استونیایی لالمانیای، ستو و ورو لاستونیای، وابس و کارلی لروسیای،
کارلی و استونیایی لفیلندای میانیکلی لسویده اوکوانو سامیا باکوری لنروژ. اف زمان همو جالی جغرافیک و گلک بچوکن و همو لبر مرنینه. تفی ویجی روشا گلک جوان هن شرط و مرجن پیوانن کولجور هاتن بحثگرن جه کردیا باشتر بکتینن. هگر شرط و مرجن هن وان پیوانن ینکو پیشبینی پاشروجا زمانه که دکن بجهنه بن ممکنه زمان کردی تفی هجمارا گلک مزن یا قساکرین وی ببه زمانه که برخطر. نفوسا کردان چه قاسه ام نزانن. چما؟ هجمارا کردان نای زانین جبرکو او دولت ینکو پرانیا کردان لیدجین اتنیسیته ده هجمارتنا نفوسه ده نانویسن. یانجی باور برقمن هی نای کرن. تخمینن هری پی باور ین انستوتیا کردیا پاریسینه. تخمینا نفوسا کردان لگور انستوتیا کردیا پاریسه. ترکیه تخمینا هری کم 12 میلیون. تخمینا نها 20 میلیون. ایران تخمینا هری کم 10 میلیون. تخمینا نها 12 میلیون. عراق تخمینا هری کم 8 میلیون. تخمینا نها 8 میلیون و 500 هزار. سوریه تخمینا هری کم 3 میلیون. تخمینا نها 3 میلیون و 600 هزار. اوروبا تخمینا هری کم میلیون و 200 هزار. تخمینا نها میلیون و 500 هزار. سوویت آبره تخمینا هری کم 400 هزار. تخمینا نها 500 هزار. سرجم تخمینا هری کم 34 میلیون و 600 هزار. تخمینا نها 45 میلیون و 600 هزار. چند جوان زاروکن ام نزانن. چند جوان بکردی ده آخوین ام نزانن. زمانه چقاز جوان زمانه زکماکی یان زمانه یکی ام نزانن. لی زمانه زکماکی چیه؟ زمانه زکماکی چاواته ناساندن. اف بکردی ناساندن منن ین جسالا 1981. چار کریتر جبو ناساندن زمانه زکماکی هنه. یک اصلو بنگهبون آنکو زمانه یکی که مروف هند به. دو ناسنامه آنگو مروف خواه په نازدکه و کسین دن مروفی په نازدکن که مروف جکی جان کومه یان گلیه. سه شیانو زانین آنگو زمان یکو مروف هری باش دزانه. چار خبتاندن آنگو زمان یکو مروف هری زیده بکارتینه. جغیری ناساندن آج آلی زانین و خبتاندنه و ناساندن اکا دن یا نورمال یا زمان زکماکی یا کو لگور شرطن مافن مروویین زمانی به دوی چاوا به. زارو که کومکا که مانی انکو مینوریته یکو ده روشکه ده به گوته ده مافن مروویین زمانی هندکن یا نینن و زمان پرورده زمانه که دن یه سردست عادتن زمان سردست به عادتن او زاروک زمان سردست باش دزانه گاوا مزنده به. هر وها زور لتکرن کوی زمانی جزمان زکماکی بهتر دوارن فرمیده بکار بینه. لورا کریتر زانین و خبتاندنه جبو ناساندن زمان زکماکی نپیوانکا عادله. جبرکو دروشا بحث کریده زاروک بدلو خواسته خواه وی زمانی نابجره یکو او هری باش دزانه یان هری زیده بکار دینه. عادتاً ناساندن هری باش یا زمان زکماکی کیمانیه که اوه. زمان زکماکی او زمانه که زاروک جارا پیشین هیم بویا اوخا ناست پی اوخا پی ناستکه او پیت ناست کرن. لی روشن آوارته هنه که دکن او ناساندنجی باش عادل یان بقدر نبه. آوارته یکا گرنگ اوه که زاروکن جواکا که اصل یان کیمانیه که کو بزوره هاتنه اسمیله کرن. هگر دیو باف یان داپیر و باپیر پیشتر بزوره هاتبن اسمیله کرن ناساندن زمان زکماکی کو زمان اطلو بنگه هجی نه ناساندنه که عادله
چونکو دیو باوان بزاروکن خوره به زمان زکماکی نا آخفتیه یان نکاریه پی باخوون. بونمونه زمان سامی، مالیسیت، اینو و کردی. در روشکا وحاده ناساندن زمان زکماکی لگور کریتره ناسنامه یا شخصی آنجی نافخویی دکاره یا هری عادل به. ایجار هگر زمان زکماکی و زمان کمروف جارا پیشین فرد به یان باشتر دزانه یان بهتر بکارتینه به ناساندن زمان کردی پشتی نفشک یان دو نفشندن وگ زمان زکماکی پرانی آزاروکن کردان نامینه. ایجار او دی نکاربن خوابس پیرن بریارو آلاوه ناو نتوائی یین کو هن مافن زمان زکماکی گارانتی دیکن. ایجار مروف چه بگه هگر زاروک کرد نجوان زاروکن بختور به یین کو دیو باونوی هر جدسپیک زمان کردی یکو خواب زاروکن خواب ناس دیکن بکاری نایا. اوی زاروکی وک دیو باون خواه پرانی یان تمامی خواندنا خواه رسمی نه به زمان کردی لی به زمان ولاتی رسمی یه سردست در باس کربه. مروف چه بگه هگر زاروک زمان ناسکرنا خواه شخصی یانجی نافخویی هندگ یان قط نزانه؟ ادعای من اوه مروف دکاره زمانه کی یکو مروف نزانه بکه ناسنامه یا خواه. مروف دکاره خودی زمانه که زکماکی به یکو زانینا مروف بوی زمانی یانجی نه تمام به یان قط نبه. هگر ادعای هنه دلکولین زانستی و قانونا نو نتوائی دا بی قبول کرن لحطان ها نبوی دوزا دادگه هکه مافن هندک ین هیی درباره بکارانینا زمان زکماکی ده پرورده ده او فربونا زمان زکماکی وک ماده کا درسه ده جبو زاروکن کرجی درباس ببن. گاوا هولن دولته ین اسمیلا کرنا بزوره سبب پاشگوه آویتنو بر بخطربونا زمانی به دوی امتن وی ناساندنه یا کو زمان زکماکی وک ناسنامه یا خواهی یانجی ناف خواهی دبینه بکار بینن دما ام جبو کسو کومان مافن مرووی ین زمانی ین تمام دخوازن بیکو ام بالا خوابدن که او کس وی زمانی فهم دکن بکار تینن یان قد بکار ناینن. گشکرنا زمانی و کمکوژیا زمانی و چاندی ده پرانیا حالتان ده ین کو مافن وان ین زمانی هاتنه یان تین بن پیکرن گلو عشیرن خواجه کیمانین زمانی یان گلن کیمانی کری آنجی مینوریته کرینه. هجمارا گلن کیمانی کری دکاره مازن به لی هیزا وان و ملکو سامان وان یه مادی و نمادی جه الیتا خودی هیز لولات وان کمتره. لورا مافن وان جوان مافن وان ین زمانی جی تننه. کرد لکردستان پرانیاکا زمانی یا کیمانی کرینه او لدولتن کو اولد جین کیمانیا آنجی منوریتیا زمانینه چه او دولت زمان وان وک زمان منوریتیا قبول دکن یان ناکن. ایجا وک هر کیمانیا کادن دوی هری کیم مافن وانین زمانی به تمامی هبن. پسپور مافن مرووی یه کیمانیان یه نتوائین یک بویی فرناند دی وارینس هن مافن مرووی ین زمانی ین الزام کر و ین توصیه کری ین کو ده قانون ناو نتوائی ده هنه ریز کرنه. اسکوت ناب کانگاس و دون بار ده کتیبه خوایا سال 2010 ده بهورگولی بحث مافن زمانی ده پرورده ده کریه. تودکاری وی کتیبه جه مالپرا توی سکوت ناب کانگاسه ده گری. کمکوژیا زمانی و چاندیا بره یان یان ها جه فاکتورن هری گرنگه گدوه زمانه جاردی به گشت گرن. پیمانا ناو نتوائی یا نتوائین یک بویی درباره ریل برگردن و جزاکرن سوجن کمکوژیه
De maddeya duye de pinç nasandına. Pinç nasandınan jibo kumkujiye dide. Maddeya ve peymane dibeje, kumkuji her kir yaraka lejere ya, ya ku niyata ve ewe kumeka neteveyi, etniki, nijadi, yan dini, bitamami yan netamami, ویران بکه بریا آ کشتن آمروفین وی کومه ب زرر علاشی یا نفسی یا جدی لمروفین وی کومه کرن ج دستکاری کرنا به نیت ده جیان روژانه یا مروفین کومه ده کو ده ببه سبب ویران بونا مادی یا تمام یا نتمام یا وی کومه و چه فرض کردن هن تدبیران جبرال برگرتن از دبون ازاروکان د و کومیدا د گوهستن ازاروکان بزوره شکوماوان بو کومکا دن ایرو ترکیه د حق کردان ده به همو کریار نافبری سوجداره ایران سوریه و عراق جی جبلی کردستان عراق بپرانی بکریار نافبری سوجدارن ولاتن کو کورد وک پنابر لی دیاسپوره ایلی دیشین جی بهن کریارن نافبری سوجدارن. به تایبتی کریارن به او ده کو به پرورده یا دبستانه یا زاروکن کورد لوان ولاتان وردگرن و علاقه داره. هر دو کریارن کمکوجیه ین کو به پرورده و علاقه دارن به زرار لاشی یا نفسی یا مزن لمروون کومی کرن و ده گوهستنا زاروکان بزوره جکوموان بو کومکا دن پرخویایا کو پرورده یا امحاکر یا کو بریا زمان سردست لسر حسابا زمان زکماکیین کیمانیان تی بری ببرن زرارا نفسیا جدی و عادتن یا لاشیجی بو نمونه لخوندنگهن انترنات گهاندیا زاروکان وی آوای پرورده یا هول دایا و گلک جاران بسر کرتیجی گزاروکان جکوماوان بو گوهزه کومکا دن. او کریار بزوره چه بویا چونکی چه الترنتیوین دن جبو زاروکان تونه بون بونمونه پرورده یا بریا زمان زکماکی تونه بو. مروف دکاره جبو مسئله یا نیته یا کو دماده یا دویه ده یا پیمانه کمکوژیه ده حاتیه چه ببیجه؟ لیکولارا مافن پرورده یه پیوی گنتر دو آواین فرق و جداهی کرنه دیار دکه. یک فرق و جداهی کرنه نیت خراب. آنکو کریار ینکو نیت جی اوه کو تأثیر ضرردار لسر مروون کیمانیه بکه. او فرق و جداهی کرنه به هدف آنکو کریار ینکو نیت جی چی ببه بلا ببه نتیجه آوان ضررداره. هگر دستلادارن دبستانن دولته لسر سیاستکا پرورده یه یا کوته ده تن زمان سردست زمان سرکی پرورده یا زاروکن کیمانیان آنکو منوریته آن به دوام بکن تاوی کو انجام نینی ین وی سیاست جمیج و تنزانین قبول نکرنا گوهارتنا وی سیاست به نرینا شروویا دیسکورسه جواک ناسی زمانی، جواک ناسی، سیکولوگی، سیاست ناسی و سیاست پرورده یه دلیل که خورده یه نیتگرنا کمکوجیه یه یکو دماده یا دوی یا پیمانه ده هیه. لینگویسیزم آنگو فرقو جداهی گرنا زمانی او ایدیولوژی، ترکیب و تدبیرن ین کو تین بکارانین دا دناو کومن جدا ده او جبر زمان انوان پاروکر نکا دا سلات و ملک و سامانان یا نوک هف یا مادی و نمادی به مافدار کرن، خبتاندن، تنظیم کرن و دوم کرن. لسرانسری جیهانه زمان کجی دپرانیا سیستمن پرورده ین جبو گلن خوجه و عشیر و کیمانیان ده خویاد به. لی ولاتکی وک ترکیه
فرق و جداهی کرن و نجات پرستی و کمکوجی زمانی تواهی جواکه نتنه کس لی اداره و سازی جی با اشکرا و نا اشکرایی و گرتیه. کنترولا نجات پرستی ده سازیان رسمی ده اوقاس هاتیه بجه کرن که عادتا فرد بخواه خواه مجبور نابینه که به نجات پرستی تف بگره. دوی فرد خالگور نورمن ریخستنه بگنجینن و سازی بونمونه دبستان جدیو لوان ده کار فرق و جداهی کرنه بکه. کنکوژیا بره ده پرورده ده سبب سرکیه که دوی زمان جاردی بین گشکرنو و و آفراندن. جبلی پرورده ایرو مدیا رولکا گرنگ ده کشتنا زمان خواجهان و ین کیمانیان ده دلیزه. لی ترکیه پرانیا مدیای لبن کنترولا سرو کماریه. مدیا کشتنا زمانان بریا چیکرنا هلوستا رازیبونه دکه. او به مجی شوشتنه حول دده خلق باور بکن که زمان انهانه چه قاس بفیدنه که گوهرتن زمانی چه قاس جبو گیمانیه ده قزنجه او که جبو فربون زمان سردست چاوا بکارانینا زمان سردست بتنه ده خواندن و پرورده ده ریا هری باشو هیه بیشک او ادعا همو شاشن گلو دواره پرورده ده مافن زمانی ین ناو نتبایی ین الزام کرهنه که پشتگیریا سرخابون و گشبون زمان خواجهان و ین کیمانیان دکن. دواره پرورده ده مافن زمانی ین الزام کر و ین نه الزام کر جی ده قانون ناو نتبایی ده تونهنه که پشتگیریا گشکرنا زمان کیمانیان ده پرورده ده بکن. دیگه هک به ناو گشکرنا زمانی ده قانون ناو نتوهی ده تونه. ریبازن پاشا روژه هن توصیه جبو وارن تئوریک و پراکتیک. توصیه یا یکی پرورده یا بزمان زکماکی یه کیمانیه و سابه رخستن گولگور توصیه ین زانستین جدی به وان توصیه یان بجه بینه ین کد بیجن که جبوزا روکن کیمانیان دوی خواندن و پرورده یا پر زمان هری کم ده شش حتا هشت سالانده به سرکی به زمان زکماکی به و بریا ماموستاین دو زمان یان پر زمان و پسپور به. توصیه یا دویه دوی هن آستنگین مایی ین ناساندنا تیگهن مافن زمانی هگر بریا دادگه جی به بین زلال کرن. سپاس بجی کردو کردستان.